السلام عليكم غادرين ديك هاوس جو ما مانج لا ديو فنج اسر فوق بلا جو اور غاني كا اسر فوق بلا باقدا ديكا تارپال چي صاف دخن مخون جي خون تور زون منجو اور يا نغا ديكا زون فوق بنجو يا اس سے زا وس بنجو يا وهلا يا موسم بو سم موسم ني تقريبا مهنه جي اور اس سے ايشن فائده جو اور خون ديكا باقدا تياري بي سي جو يا دخون ديكا دخن مخون خري جو اور ان شاء الله غيدي شهزاد اس دي بل بي کي کي اس بو سل جو يا غا فوق تر كون چي غا سي دان دي جو اس دي تس جو اس پوک بدون نه کونه زوی بنجو دن کون اوبن جیره اس اون بنجو بہت زبردست پوک بنجو یا جیره اس دور پوک بنجو دن تن ما چاق با زین جیا دیو زان مان جوجو پر جو مل یل احمول لو اور ویژن ل لیل احمول لو جو نظر ل لیل احمول لو سنگ اس بنڑی نو سرج بس گان دیکھا یو دین پوک مو فون کون گامی کھیر جاری بس من دے زمانہ چھمسد ٹائم لینے کون ٹائم مینے پوگا پتا شام سے جو ہاس کون زبری کرو پھر یہ جو چین جہاں کے جو سرو کو لج دیشی متیا منا رہے اس لے ہم وہ بن جو یا دیو دو جو خراب ندی جان جو لے لیا ہم ول لو گنا اس سر پون بن جو نظر سے لیا ہم ول لو دماغ سے حل سے لیا ہم ول لو اور امپروو بلڈ سرکولیشن سے ملی لیا ہم ول لو جان ان جل اپ ڈیٹ جو اس سے والا سے تا ضروری مشو یا جو غال دی وال اس بس وسر پوس چمس جو اور گوان غی دی شہر صاحب دے ٹھاکس اس جو پتہ نیتا سی ضرور ضرور شوس نہ اس زین چا زوان مت نر دی وی لوس موشن کوج پی دی نوت بن جو چیز گاما سی یو صاحب بس مزو نہ چوز مزو نوت بن چوز زو نہ دی فائدہ بن جو دی غتی زان شمو جو ول جو اور دی بھی غتی ایشن فائدہ ل جو نہ دی اتنا پہلا جس فائدہ مزید زے والا سی تنا تنا دی تنا ضروری مو شوس انشاءاللہ ضروری تنا شہزاد صاحب پہنچ سکتے ہو مطلب یہاں چھوٹے کھڑوں سے تاستا جو فرسٹ ٹائم اسے نہیں پنجو ماشاء اللہ ماشاء اللہ لہاں اتنا مرپوک جو یا اسے فریش فریش اسے جو شک شک زین جو یا اس مین بھوزو زین جو ناپنگ مین پھین جو گوانا رہے یہ رہے منتا پہ جو شہزاد صاحب جو کریفیا پہ چھوٹے کھڑوں سے تسے جو یا دنا اسے چھاٹ اسے ٹھوچ چھوپا میں نیتان سے لاپن سے ٹھوین جو دے لاپن برباد سے ہوں لاپن جو شک شک سے نا ایتان سی زین جو بسپل نازرین او دیکھا کھرپچ بلکل ہاں اوخت گا ایتان لازر ایت بین جو دے کھرپچ فور جو انتیاہی مشہور قلل ہے اندیو دھوری ایت پر جو مندو کھر سا مشہور بین جو اور دیو ان جو اسے ستاک جی مالا یہاں جمبو جمبو اسے سو جو گا اینی فرس ٹائم زین بین اور شہزاد صاحب سنگی مو شاہ سے جو یہاں سا دیری دی فرس ٹائم اسے زین بین آن پہلے دفعہ زین بین آن بسم اللہ دریے میں نہ جو ماشاء اللہ ماشاء اللہ دی وڈیو ہاں سے بطور خاص میر صاحب اور ہمارے آغا جلال صاحب کے لیے بنا رہا ہوں ان کو مس کر رہا ہوں اس لیے باقی ہاتھی میون سے اور یہ مائی دکھا عدنان چوہان سے دیکھ رہی آپ شرم چکر رہی جو ان شاء اللہ یا سب ڈیپ ڈیپ جینا ضروری ضروری میں شوق سے ان شاء اللہ جو نیکسٹ رائٹ تب تک کے لیے اللہ حافظ